سئیں شاہد عالم شاہد صاحب، انہیں کوں عرض ہے جو اسٹیج تے آوے سئیں۔ جیویں تہاݙی بارگاہ دے وچ کجھ شعر غزل دے، جو پھلاں دے ہار ہیں ڳل اچ کھڑے ہیں، پھلاں دے ہار ہیں ڳل اچ کھڑے ہیں، اوندے اعتبار دے پل اچ کھڑے ہیں۔ پھلاں دے ہار ہیں ڳل اچ کھڑے ہیں، اوندے اعتبار دے پل اچ کھڑے ہیں۔ تے اساݙے حال کیا پچھدیں وے سانول، اساݙے حال کیا پچھدیں وے سانول، کݙہیں تس اچ کݙہیں چھل اچ کھڑے ہیں۔ اساݙے حال کیا پچھدیں وے سانول، کݙہیں تس اچ کݙہیں چھل اچ کھڑے ہیں۔ تے زمیں زادے ہیں، ہیں ڳالھوں تاں اڄ تئیں پنجالی ݙاند تے ہل اچ کھڑے ہیں۔ زمیں زادے ہیں، ہیں ڳالھوں تاں اڄ تئیں پنجالی ݙاند تے ہل اچ کھڑے ہیں۔ تے سنڄاپو ہیں اساں روہی دے راول، توݨے دامان یا تھل اچ کھڑے ہیں۔ اور خداوندا اساݙی بھال رکھیں، خداوندا اساݙی بھال رکھیں، تیݙے اسمان دی جھل اچ کھڑے ہیں۔ اور توݨے لکھ جبر تھئے دھرتی نی چھوڑی، توݨے لکھ جبر تھئے دھرتی نی چھوڑی، کھڑے ہیں اپݨے تل اچ کھڑے ہیں۔ اور وی ہک ٻئی غزل دے چند شعر، جو نال اللہ دے کون الیسی، اساں الیسوں۔ نال اللہ دے کون الیسی، اساں الیسوں۔ جے کوئی ساکوں مونجھاں ݙیسی، اساں الیسوں۔ تے عشق دی ہک درگاہ تے اساں عمر نبھائی اے، عشق دی ہک درگاہ تے اساں عمر نبھائی اے۔ جے کوئی عشق دی ڳالھ چلیسی، اساں الیسوں۔ تے اساں تاں اپݨی روہی دے ہیں سوڑے سکے، جے کوئی ساکوں آ نکھڑیسی، اساں الیسوں۔ اور شعر ݙیکھو عاشق خان، جو اساں تاں کونجاں نال محبت کر ٻیٹھے ہیں، اساں تاں کونجاں نال محبت کر ٻیٹھے ہیں، جے کوئی ہک وی کونج مریسی، اساں الیسوں۔ اساں تاں کونجاں نال محبت کر ٻیٹھے ہیں، جے کوئی ہک وی کونج مریسی، اساں الیسوں۔ تے بے شک جو اسمان تے تھیوے، ساݙا کیا ہے؟ بے شک جو اسمان تے تھیوے، ساݙا کیا ہے؟ دھرتی تے کوئی قہر وسیسی، اساں الیسوں۔